Sharaf Darak, Gichininga, Aneninga, Dostak, Aslam Alaikum. To Sharaf Darak num Yakinan Bingurike Balustan atin Bekadar Malakhak Sholingar. Our Daskanke Jaga Jaga Mojudo. To Kanas Sangat Saka Kanipari Ni Pasakari Amisha Wat Saida Tenanti Malakham Kungonotak. To Bilkuli Malak Kungonotak. To O Bichara daira musidina samaf da kae kauka to koshish kare asi jaga seno de du tamma se malakhas to kane pe ne dadi kunoiye to ilalu gida se to zaire kunai sate wale sit spawn me magar dadi nume kare ilal tariqatin agar ni shikar as kesem kam se kam ara time ni tena ganne ya kare gulele ya ant samni shikar kesa niyat na na mare kam se kam کم سے کم شکار نہ ٹیمانی کرے اللہ اکبر ڈز او دے خلق تو سنگتاک او سنگت کنکے نہ سے ملخ سے سنے والے کچھے عید کھنتا نوٹک مگر او پہنے ویڈیو سنگتاک کرے نو کل ننا بلوستان مخلوق کرے نے عربا کرے نو تو نی کچھا کنتے پر بلکل ہی کچھا کنے دون مسئلہ سب والے اسی تسرے کہ دا ملخ کرے ایلو ملخ آتے ہم مچی جتائے انتے ایک دانا رنگ جتائے اور اللہ بہتر چاہے دسکان کی دادی کنتن دانا ذائقہ ہمارے ولی ننا بلوچستان شاید کہہ رہا پلا کو را گڑاک مرے رہے باز بہترین اوتا ذائقہ سمرے گا شاید دادی مورین کی دا ارا جاگنا ایوان سے بس سنے ننا بلوچستان تھے داخل مسنے دانم ذائقہ ہے ورینہ کی واقعی دام امو وڑے یا نہیں تو بابو سنگتا کل مست کہہ رہے ای کہہ رہے نمی ملخ شانے تے وے واللہ او دی کری شکار نہ طریقہ چن ایدہ دے عمر کنے وے اراورت کننگے کا کوشش کبو کہ اللہ مرازی مرے اراتیم نی گڑاس کنے سے شکار کے سے تو امو طریقہ چکتے کہ اونا ارا کے عذابی ہے او تاخص محسوس مف تو سنگتاک دا ملخ کرے نمامونا چیے دا دی سنگت سکنکن نو مسچار دے مرے کے سنے تے ڈکا سستے باز مشکل اٹھے نسے جاگا سیا تو ایدہ دے خننگ اٹھے اٹھے نمامون اٹھے نمام خننگ اٹھے نورتے دا سے گلابی کلر نا ملخ سے ننا علاقہ نا ملخ کرے مچ پیونیا خلے رہے خرمشیا خلے رہے باز جوانو کلر استمارے کک ولی دانا کلر کرے خنی رہتے بلکل انہوں نے کہ پینک ملخ پینک اسما نا ملخ سے اورین کی دانا ذائقہ انت پائک امرے تو سنگتاک بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر ٹھیک ہے نا اول تو کوشش مارے انہاں کاتوم ہم پیش کشکیں گے تو باز بہتر ہے اگر کاتوم ہم کشکیں کا پیس ہے تو کوشش انہاں کرو نا پدنات سیڑے او دی اٹھ لگ تاکہ رے او نا باٹی بفس سک امو ورد کنتے تاکہ نا استم خرامف سنگت سے نا مست خرامف او تینی خالی کر پدنات کنڈا بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بکل سنگ جاک گاؤں نہ کہہ رہے رانے باز مزداری والی سنگتاک دانا رکھ ٹیسٹے اراک ذائقہ ہے تی دا آئی وڈا فک اراک مرویے ننا ملخ آتی تن دانا ذائقہ مچی چھین جی دا آئی وڈا فک دانا ذائقہ کے رے دنگ فارمی اکو کرنا سوی کنیس نا بسیس کنیس تے سیم دانا کری ذائقہ امی وڑے تو دا الالو گڑا سے الال طریقہ تن اسے وڑا سے تن کم سے کم دا دینے کن کہ اللہ پاک راضی مرے اور نما استم خرامف انتے کہ اونا بقایا اس سے کرے دا رانست بچہ سو باز بہتری نہیں تو باقی کرے اونا اس سے دا دے ٹھیک ہے ارہ خراب ہیں گا اس سے تے او دا دے سنگتا نما است خرامف تینا است خراب کا پاو باز ٹیسٹیو گڑا سے اور دا صحت کے خاص کر کرے ارہ مخلوق کی معجوم کونے کی دا یخ خٹن پٹ رہتے ارہ میں ملک پٹا کنتے بلکل اس تے خراب کا پک ذائقہ اس تے جوانو بس والے عراق نانا بلوچستان نا
ایوان تھا پاس یا کرنی پھلا تھا پاس تو ایفتا مٹ جتائے دا سما فرا جگن ایوان سی بسونے نانا بلوچستان اٹھن چلے ایز یو وش اللہ پاک نو میں خوش کیں تھینک یو